بچا آرمی بلوچ، اے ہوشا سرانگا ہوشا گوڑیا بڑاؤ۔ تو روے گرے کارے مردم انٹرویو گرے، گرے کارے مردم انٹرویو گرے، شریں تماشائیں ترا گوڑے۔ بندگا ما ترا حال داتا، اے ہوشا سرانگا ہوشا گوڑیا بڑ۔ یہ رات اے۔ بندات چہ اللہ پاک ءِ نام ءَ کہ آ غفور و رحیم انت۔ السلام علیکم، عزت مندیں چاروکاں، مراگش بولان کراچی ءَ چہ شمارا شمئے مہماندار are be Baloch گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشی۔ گوں ہمے دعا ءَ گوں کہ ہر جاگہ ءَ اللہ پاک شمارا وش بکاں، شادان بکاں، وشیانی جمبراں مدام پہ شمئے سرا ساہیل بکاں۔ عزت مندیں چاروک و گوشداروکاں، مراگش بولان انچش کہ مئے جہد بی، کوشست بی کہ ما بلوچی زبان ءَ گوں، بلوچی ایدگہ تک و پہناداں گوں سیادی داروکیں کجام ہم مہمانے، کجام نامے وتی مراگش ءِ بہر جوڑ بکنیں و آئی ءِ ازم ءِ بابت ءَ، آئی پہ ازمت استاں زبان ءِ بابت ءَ آئی ءَ گوں ما گپ و تران بکنیں و شمئے ملاقات ءَ گوں آئی بکنائینیں و گیشتر شما آئی بابت ءَ سرپدی شمارا برسی۔ مراگش بولان ءَ مروچی مئے مہمان انت واجہ فضل حیات۔ واجہ فضل حیات ءِ نام توسیپ ءِ محتاج نہ انت۔ واجہ بلوچی زبان ءِ یک باز جوانیں شاعرے و لبزانک ءِ پڑا گوں سیادی داری، شعر و شاعری بہ بی، بازیں شعر آئی استاں، گشندہاں بلوچی ءَ گوشتگاں۔ و ایشی ءَ چہ ابید واجہ یک، گوشت کنیں کہ تامر ساچے و بلوچی تامر استاں، فلم استاں، آہانی توکا واجہ وتی ازم پیش داشتہ، آہانی بابت ءَ گپ تران کنیں۔ بلے کلاں چہ پیش واجہ فضل حیات، تو بحرین ءَ چہ مئے گوما ہمراہداری کنگا ئے، شمارا ما مراگش بولان توکا وش اتک گوشیں و ما ہمے لوٹ کنیں، مئے لوٹ ہمیش بی کہ کلاں چہ پیش شما چیزے وتی بابت ءَ، وتی پجار ءَ مئے گوشداروک و چاروکاں گوں بکنے، ما دیمے جستا الم ءَ پہ شما کنیں۔ واجہ are be Baloch, درستاں چہ پیش من تئی منتا گراں کہ تو منی وڑیں یک ہچ مزانتے وتی دیوان ءِ توکا ہوار کتا، اے تئی وتی لائقی ایں، تئی وتی شری ایں۔ اور دومی اے کہ ہمے کار کہ شما بندات کتا، وتی راج ءِ نبشتہ کاراں، شاعراں، ازمکاراں گوں گند و نند کنئے، آہانی دلبڈیا کنئے، آہاں سکین دئے و آہانی ہیال و لیکہاں چہ مہلوکا، آہانی گوشداروکاں سرپد کنئے۔ اے باز جوانیں کارے و شما ستا کرزے۔ اور نوں ما کائیں تئی جست ءِ نیمگا، تو گوشتگا کہ ما وتی بارا چیزے بگوشاں۔ منی نام فضل ایں و منی آریپیں پت ءِ نام حیاتان ایں۔ ما سال 977 ءَ ملا فاضل ءِ ہنکین قاسمی چات مند ءَ پیداک بوتگاں۔ منی پیدائش ءِ چیزے وہد ءَ رند منی کماش ءَ مند یلہ دا و تمپ ءِ یک کسانیں بازارے کہ آئی ءَ پل آباد گوشاں، ہمودا اتک و جاہمنند بو۔ و پدا کمکے مدت ءَ رند چہ پل آباد ءَ لڈت و تمپ ءِ دگہ یک کسانیں میتگے کہ کوہڑ آئی ءَ گوشاں و ہمودا اتک و پہ مدامی ہمودا نشت۔ ما وتی بنداتی وانگ و زانگ چہ وتی میتگ کوہڑ ءِ اسکول ءَ بندات کتا و پدا نظر آباد و چیزے وہدا کوئٹہ ءَ ہم وانگ ءَ بوتگاں۔ سال 989 ءَ من بحرین ءَ اتکاں و ادا من پاکستان ہائیر سیکنڈری اسکول ءَ داخلہ زرت و 993 ءَ یک رندے پدا ما بلوچستان ءَ شتاں و اودا عطا شاد ڈگری کالج ءَ ایف ایس سی ءَ داخلہ زرت۔ چوش کہ منی وانگ ءِ خرچ و درچ منی مستریں برات حاجی محمد کریم ءِ کوپگان ءَ، گڑا ما ہمے مارت، ہمے محسوس کو کہ آ چک و عیال والا مردمے و منی خرچ باز ایں، ہاسٹل ءَ نندگ و اے وانگ ءِ خرچ سک باز ایں۔ تو ما ہمے فیصلہ کو کہ ما وانگ ءَ ہمدا چہ یلہ کناں و پہ وت دگہ کار و روزگارے درگیجاں۔ گڑا منی بازیں گوشگاں برات ءَ منی گپ منت، ما 994 ءَ یک رندے پدا بحرین ءَ اتکاں و تقریباً سال 995 ءَ ما ہمدا کار ءَ لگتاں و ہما مناں کہ ما ہمدایاں۔ جی واجہ، جی ہمے پیم ما مراگش ءَ وتی دیمتر ءَ بریں۔ گلیں چاروکاں، مروچی مئے مراگش ءِ مہمان انت واجہ فضل حیات چہ بحرین ءَ۔ واجہ فضل حیات، انچوش کہ بحرین ءِ نام ءَ ما گریں، بحرین بلوچ کلب ءِ ہم نام مئے ذہن ءَ کیت ایں۔ بحرین بلوچ کلب ءِ بابت ءَ شما چیزے بگوشے کہ اودا پہ، بحرین کلب است ایں، بلوچ کلب کہ پہ بلوچی زبان، پہ بلوچی دود ءُ ربیدگ، پہ بلوچی راج بلوچ کہ اودا نشتہ، آنی بابت ءَ چے وڑیں گامگیج زورگ بوگا ایں ءُ شما چے گوشے کہ شما کجام حد ءَ تک بلوچ بحرین کلب پہ بلوچ راج اسپیشلی، خاص کر کمک کنگ ءَ سوبمند بوتگ؟ واجہ چونائی ءَ من بلوچ کلب ءِ یک باسکے آں۔ من سرجمی ءَ بلوچ کلب ءِ نمائندگی ءَ کت نہ کناں۔ البتہ ترا انچو گوشاں کہ بلوچ کلب یک دود ءُ ربیدگی ءُ لیب ءُ گوازیانی کلبے۔ پہ اد ءِ بلوچاں یک پجارے، یک سارتیں ساہگے کہ آ ادا بلوچ راج ءِ دود ءُ ربیدگانی جہگیری ءَ کنگا ایں۔ مروچی باز وشی بوگا ایں کہ واجہ مئے، تو مراگش ءِ بہر جوڑ بوتگ ئے۔ ما ہمے رنگ ءَ تئی گپیں وشیں گپ باز وش ڈولدار کنگ ءَ مئے مراگش ءَ۔ ہمے رنگ ءَ ما جستاں دیمتر ءَ بریں۔ دیمتر ءِ جست اش ایں کہ انچوش کہ ما وتی مراگش ءِ بندات ءَ بنگیج ءَ گوشت کہ شمئے تامر ساچی کہ استیں، فلم جوڑ کنگ بلوچی، آہانی توکا شمئے مزنیں کردے استیں۔ ءُ اے پڑ ءِ توکا، اے پڑ ءَ شمارا چے وڑا حب ءُ واہگ بوتہ ءُ شما داں کجام عمر ءَ، کجام وہد ءَ اے پڑ ءِ توکا کار بنگیج کتہ ءُ شما داں ادا کہ سر بوتگے، آئی بابت ءَ، ہمے سفر ءِ بابت ءَ چیزے الم ءَ ہمے چاروک ءُ گوشداروکاں بگوش۔ آر بی جان، چوناہا اے یک بلاہیں سفرے، بوت کنت کہ من کسہ بیاراں ءُ گوشداروک بور بہ باں، بلے چو کہ تو جست کتا ءُ پسہ دئیگ المی ایں۔ شوق چو اے وڑا بیتگ کہ ما گیشتر انڈین فلم چارتگاں آ زمانگا۔ تو ہمے فلمانی چارگا مارا ہمے شوق بیتا۔ منا یاد ایں 994 ءَ ہمدا بحرین ءَ، آ زمانگا مئے چیزے سنگتاں چو سوڑگ کو کہ ما شما بلوچی فلم اڈ کنیں۔ گڑا آہاں منا اے ذمہ داری دا کہ چو کہ تو بلوچی نبشتہ کنگ زانے، تئی تعلق گوں بلوچی لبزانک ءَ یا کہ شاعری ءَ گوں ہست ایں، گڑا تو مئے واسطہ قصہ بلکھ۔ تو آ زمانگ ءَ گڑا ما سرجمیں قصہ نہ لکھے، کسانیں ہما وشکندی اسٹوری، کسانیں لکیں تامر ءِ شکل ءَ، ما کسانیں کسانیں ہمے وڑیں لکیں اسکرپٹ چیزے نبشتہ کو ءُ تامری رنگ ءَ ما دیما آرتاں، ٹکر ٹکر، مطلب اش کہ یک 5 منٹ ءِ اگاں اسکرپٹے ما اڈ کو، گڑا درمیان ءَ یک گانا ای دا، پدا 5 منٹ ءِ اسکرپٹ یا 6 منٹ ءِ اسکرپٹ، پدا درمیان ءَ گانا ای دا۔ اولی تامر کہ ما اڈ کو، آئی نام ءَ وشکند۔ ما وہدے کہ وشکند اڈ کو، وہدے ما وتا وت دی، مئے حب ءُ واہگ گیشتر بی۔ بلے بازیں مردماں کہ مئے اے فلم چارے، گڑا آہاں مارا ایر جا ءُ آہاں یک خرابیں چیزے سرپد بیتاں۔ تامر ساچی یا فلم توکا کار کنگ یک خرابیں عملے آہاں زانت۔ ءُ بازیں مردماں مئے تعریف کو، ستا کو کہ شریں چیزے، بلے ما وتی کار نہ داشت، چونکہ مئے شوق ءَ، تو ما انگا اے کار وتی دیما بران کو۔ تو بنیاد ءَ مئے اے و شوق ءَ کہ ما وتا وت ٹی وی توکا بگندیں۔ بلے ہمینچو کہ مئے کار گیشتر بیان بی، گڑا ما اے مارت، مارا اے احساس بی کہ اے شوق ءِ ہمراہی ءَ مئے یک ضرورتے، مئے یک چاگردی ضرورتے کہ ما تامرانی ذریعہ وتی چاگرد ءِ جیڑہ ءُ جنجالاں دیما آرت کنیں، مہلوک ءَ گوشت کنیں۔ گڑا ہمے فکر ءَ گوں ما دومی تامر کہ وتی بندات کو، آئی نام ءَ بنڈل۔ آ ہم طنز ءُ بچکندی تامرے ءَ۔ بنڈل ءِ نام ءَ ما چاگردی مسئلہ مسائلاناں، جیڑہ ءُ جنجالاناں دیما آرت، چوشکہ نشہ ایں، دزی ایں، گنڈا گردی ایں، علم ءُ زانت ءِ بارہ ءَ سکین دئیگ، یا کہ دگہ خرابکاری، شریں سوج دئیگ۔ تو ہمے رنگیں چیزے اسکرپٹ ما تیار کو تو بنڈل ءِ نام ءَ یک تامرے جوڑ کو۔ وہدے اے تامر کہ ما شنگ کو، ما چارے ادا مردم مارا کمکے دلبڈی دئیگا، مارا سکین دئیگا کہ اے شریں چیزے شما کنگا ئے۔ اور آئی ءَ چہ رند پدا مئے ہمے سفر دیما جنزان بی۔ ما دیما تامرے ٹہینت ہون ءِ ارس۔ ہون ءِ ارس یک قصہ یا ہما بلوچی وہد و زمانگاں کہ دہک یا مالواری کہ بیتا، ہما موضوع سرا یک تامریا۔ و آیا چہ رند ما اڈ کو ولایت، ولایت مطلب اش کہ درملکا بلوچ زند چون گوزگائیں، بلوچ چونیں زندے گوازینگائیں، ہما موضوع سرا ما یک تامریا۔ تو ایشیا چہ رند ما اڈ کو گنجیں گوادر، گنجیں گوادر کہ سک مشہور بی، خاص کر ڈاکٹر ڈکنا و خیرو ناما بازیں ڈائیلاگ آئی تر روچ مرچی گوشگ باں۔ اے ما چیزی سنگت نشتیں جیڑے گوادر زمینانی موضوع سرا ہمے وہدا کہ من خیال 2000 یا 2001 زمانگا کہ گوادر زمینانی چست و ایر باز بہا کنگ ءِ چست و ایر بئیگا، مہلوک وتی زمیناں بہا کنگ و ڈنا روگا، مہلوک رد دئیگ بئیگا۔ تو ہمے رنگے ما یک میسجے اڈ کو گنجیں گوادر ءِ ناما و دیما آرت و شریں وڑیا ما تقریباً ادا سوبمند بیتیں۔ پدا آئی ءَ رند ما اڈ کو شوہاز، پدا مئے گوادر، سہریں دفتر، نوکیں زند، بیگواہ و آخری تامر کہ ما اڈ کو آئی ناما میار و آئی چہ رند ما فی الحال دیما دگہ انگت تک تیاری نہ کتا و انشاءاللہ دیمترا تیاری کنیں۔ چوناہا مئے تامر جوڑ کنگ ءِ مقصد اشیں کہ ما وتی چاگرد ءِ ہما جیڑہ و جنجال کہ ہستاں، ہما مسئلہ مسائل ہستاں، آہاں تامری رنگا یا تژن و بچکندی رنگا دیما بیاریں و مہلوکاتا سرپدی بدیں۔ بلے کہ مئے کرا تامر جوڑ کنگ ءِ سرجمیں ساز و سامان یا سہولت نیستاں، بلے کوریں چما ارسے بازیں۔ جی، باز وش، باز وش، واجہ فضل حیات، وتی ہما تامر ساچی استیں یا فلم جوڑ کنگ ءِ یک گوشتن کنیں کہ وتی جہد و کوشست ءَ انچیں وڑا بنا کتا، او کجام حدا داں سر بوتگاں۔ بازیں فلمانی نام واجہ گیت، تامرانی، چوشکہ گنجیں گوادر او ایشی ءَ چہ ابید و بازیں فلم آہاں جوڑ کتا، چوشکہ ارمان ءِ بنڈل کہ واجہ گوشت و ایشی ءَ چہ ابید دگہ ہم وشکند کہ آہانی اولی کسان کسانیں اسکٹ بوتگاں، فلم بوتگاں، بلے بہرحال یک باز جوانیں جہدے داں تنینگا تک اتکا و آخری یا گڈی واجہ وتی فلم ءِ نام گیت و دیما انگت جہد کناں۔ و انچوش کہ یک شاعرے وتی قلما چست کنت، چار لبز کمائیت، ہمے وڑا یک تامر ساچے و یک ما گوشت کنیں کہ فلم جوڑ کنوکے کہ یک فلمے جوڑ کن، یک تامرے جوڑ کن، آ ہم مئے چاگرد استیں، آئی ءِ راہشونی ءَ کنتیں، آئی ءِ توکا سکینے استیں، سبقے استیں۔ و خاص کر بحرین ءِ مئے دوست استاں، سنگت استاں، عبداللہ مومن بہ بی، یا واجہ انور غلام بہ بی، و یا بہ بی واجہ کہ مروچی مئے مہمان انت فضل حیات، شانی یک مزنیں کردے۔ شما مارا وتی فلمانی چیزے ڈائیلاگ گوش بدارائینے تاکہ ما و مئے گوشداروکانی تب وژنود بہ بی۔ و خاص کر ما لوٹیں کہ گنجیں گوادر ءِ ڈائیلاگ استاں، ڈائیلاگ استاں، آ ہم مئے مراگش ءِ بہر جوڑ بکاں۔ جی واجہ۔ ڈائیلاگ من بازیں فلمانی نظر کجام بی بجناں کجام ترا وش باں۔ بلے منی خیال ءَ گنجیں گوادر یک ڈائیلاگے ہستیں کہ باز مشہور بیتا و اکثر و بیشتر مردم ایشی ءَ گوشاں۔ ما ہمے ڈائیلاگ ءَ گوشاں، من پوریں ڈائیلاگ یاد نہ ایں، بلے ہمے ڈائیلاگ چنڈے من ترا گوشاں۔ ببخش، من ترا ٹارگٹ کناں، ترا گوشاں نے۔ امید کناں کہ تو دل ءَ نیارے۔ ڈائیلاگ چو اے وڑا ایں کہ اودا آ کریکٹر توکا اکثر و بیشتر خیرو گوشی کہ ہوشا سرا کن، ہوش گولی بر، ہر مردم ہمے وڑ گوشی۔ نوں ادا من ترا گوشاں نے۔ بچا are be Baloch, اے ہوشا سرا کن، ہوش گولیا برو۔ تو روے گرے کارے مردماں انٹرویو گرے، گرے کارے مردماں انٹرویو گرے، شریں تماشائیں ترا گونے۔ بندگا ما ترا حال داتا، اے ہوشا سرا کن، ہوش گولیا بر۔ یہ رات اے۔ اے امید کناں کہ دلا نیارے۔ ہمے فلم ءِ دیمتر یک ڈائیلاگے، خیرو ڈاکٹر ڈکنا روگا گوادر ءَ، دیما شری کرے کپی۔ اے کر ءَ جست کن خیرو۔ بچا او دزمالی، کمو بوس، کمو بوس۔ آ اوشتی رو کرا۔ واجہ تو بلوچی ئے؟ ہاں۔ نہ، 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 منی ہیالا اے ننکر ایں۔ واجہ من گوں تو بلوچی ئے، بلوچ؟ ہاں، مرگ۔ روپان مشتیں کلاگراں، ہاں گوں نروے نہ کپیں۔ یہ رات، ارے من گوشگا تو بلوچی ئے، بلوچ؟ ہاں، مردماں، دانکہ نہ کناں، ایشی سرپنچ کا منی دماغ ءَ کباب کنگا ایں۔ او۔ اے واجہ بی گنجیں گوادر خیرو ڈائیلاگے۔ ہاں، نی من ترا میار فلم ءِ ڈائیلاگے، موسیٰ سوتی ڈائیلاگے گوشدارا نا۔ موسیٰ سوتی لوگ بانک مدام گوں ٹیلیفون ءَ سرپٹیں گٹ شو۔ مدام گوں ٹیلیفون ءَ سرپٹیں، گڑا موسیٰ ہر وقت نرنڈی آئی سرا۔ نو اے روچا گندیتے، اے وڑا گوشیتے، جنے لجا تون، ارے 24 گھنٹہ ترا گونے ہمے ٹیلیفون تا واٹس اپ و فیس بک، انسٹاگرام، دگہ باریں چے چے گرام، تشتی گردنا لگا وا۔ ہاں۔ پادا برو پہ ما آفے بیار۔ نکتاں مئے ہشکے۔ اے واجہ موسیٰ سوتی ڈائیلاگ ایں۔ اور دگہ ڈائیلاگے جناں کہ تاکہ تو گیشتر پرماش مکنے، پیسرا تئی ڈائیلاگ پورا کناں۔ بیگواہ فلم ءِ، بیگواہ فلم توکا منی کردار اش کہ ما باز ہبریں مردمے آں و دروگ سک بنداں۔ تو باز ہبر کناں، ہمے ہبرانی توکا دروگ بنداں۔ تو یک جاگہے نشتگاں من قصہ ءَ آرگاں۔ قصہ چو اے وڑا آرگاں کہ بگا یار، من تو شہنو کا تو منو کا تو ما شدیں کورا کورمائی گرگا۔ ائی۔ ما بھی کور کشا کورمائی گرگا ہیں نو، بگا شہنو کا دپا کو سوتی کہ انا، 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 نو انا دست دلائیں۔ ائی۔ بزاں نہ کنے سر بس پالباری ماہیگا، منو کہ ملگوراں گو ماہ دے۔ ائی۔ من دور کو کہ ماہیگا گری، گڑوم بگوار ما کپتوں۔ نہ کنے کہ دیما بلاہیں گانڈوی پیدا کی۔ ائی۔ واجہ مقابل بوتی منو گانڈو۔ بری من چیرگا ہو، بری گانڈو چیرگا، بری من چیرگا ہو، بری گانڈو چیرگا۔ منا جنبی ہائی لانکا ہا، ہما زمانگا مسکت پوجا کارا بوتگوں نا، ما ہمودا چی آرتگوں۔ من در کو ہمے جنبی ہا، من زبر تکی گانڈو کورکا، گانڈو سر لیٹی۔ گانڈو کہ سر لیٹے، ما چک جئی منو گاری۔ ما سر کشی چلی، ما منو میدانی تی پہ بازار روگا۔ دوستا، منتوار آروی جان، امید کناں کہ ترا اے ڈائیلاگ دوست با، سلامت باتے۔ واجہ فضل حیات، منتوار کہ یک ڈائیلاگے بدلا شما مئے گوشداروکانا بازیں ڈائیلاگ گوشتاں و الما آہانی تب باز وش بو۔ نا ما لوٹن کہ تو گیشن چہ گیش ڈائیلاگ بجن، وشیں گپے و پدا منی سرا شما اے ڈائیلاگ جت، باز وش بو۔ واجہ ہمے ڈائیلاگ ءَ گوں ما وتی یک گپے دگہ ایڈ کنگ لوٹاں کہ چہ شما چہ پیش آ کہ فلم یا تامر بلوچی توکا کار کنوک بوتگاں، آہاں چہ شما چہ پیش تامر جوڑ کتا، آہانی کردا شما چے وڑا گندے؟ آیا چہ شما چہ پیش کسے ءَ اگاں تامرے جوڑ کتا بلوچی توکا، آ کئے بوتا؟ او شما آہاں چہ چینچو اثر زرتا؟ انچو کہ ما وتی گپانی توکا پیسرترا گوشت کہ من 994 ءَ ہمدا بحرین ءَ فلمی کیریئر وتی بندات کتا۔ بوت کن مارا چہ پیسر کسے ءَ کتا، مئے دیما نگوستا۔ بلے چونائی ءَ بلوچی اولی تامر کہ جوڑ بیتا، آہیں حمل و مہگنج۔ چیزے جیڑہانی سبب ءَ شنگ و تالان نہ بیتا، بلے اولی فلم حمل و مہگنج و آئی ءَ چہ رند کراچی سنگتاں، مئے وقار دانش، اے سنگتاں ہم یک فلمے یا دو فلم جوڑ کتا۔ اشاں چہ ابید دگہ فلم من نہ اشکتا و منی دیما نہ گوستا۔ و آہاں چہ رند تقریباً ما ہمدا بیتگیں بحرین ءَ، من بیتگاں، انور غلام بیتا و ما اے سنگتاں ادا بندات کتا۔ حمل و مہگنج خیر منی دیما نہ گوستا، بلے وقار ءِ فلم نام منا یاد نہ، من چارتا۔ آہانی فلم بیتا۔ آہاں چہ پیش دگہ فلم اگہ بیتا، منی دیما نیاتکا، من نزاناں۔ بیتگا من غلطاں، منی دیما نگوستگاں، بلے منی نزیکا ہمے بیتگاں بس۔ اناں، منی شاعری چہ تامر ساچ ءَ باز پیسر ایں۔ من چہ تامر ساچ ءَ پیسر شاعری بندات کتا۔ منا یاد ایں 1988 یا کہ 87 ءِ زمانگا ما نظر آباد ہائی اسکول ءَ وانگا اتاں۔ تو منی کلاس فیلو سنگت، گیشتریں سنگت کہ منی کلاس فیلو اتاں، آہانی تعلق وڑے نہ وڑے گوں بلوچی لبزانک ءَ، گوں بلوچی وانگ و زانگ ءَ ہست ءَ۔ عطا قیصرزئی ءَ، عزیز دیدار ءَ، نوری سنگتی ءَ، و واحد عبدالرشید ءَ، واحد کوہڑی ءَ، حفیظ ءَ، دگہ بازیں سنگت ءَ۔ و پدا مستریں گپ اش ءَ کہ مئے استاد کہ ہست اتاں گیشتر، آہانی نزیکی گوں بلوچی لبزانک ءَ یا کہ بلوچی شاعری ءَ ہست ءَ۔ واجہ عارف قریش ءَ، واجہ ابراہیم داگ ءَ، محمد سعید قاضی صاحب ءَ، و بلوچی زبان ءِ جوانیں شاعر، اللہ آئی ءَ جنت نصیب بکن، واجہ گل محمد وفا ءَ۔ اے مدام کہ مئے کلاس ءَ اتکگاں، شما را بلوچی وانگ ءِ، بلوچی زانگ ءِ سکین داتا۔ تو من تقریباً ہما دور ءَ منا حب و واہگ بی کہ من شاعری بکناں، گڑا ہما وہد ءَ من بلوچی وانگ و زانگ بندات کو، تقریباً 987 یا کہ 88 ءَ۔ بلے من وتی باقاعدہ شاعری بندات 990 ءَ کتا۔ چوناہا منی گیشتر نند و نیاد گوں ہما مردماں بوتا کہ آہانی تعلق وڑے نہ وڑے گوں بلوچی لبزانک و بلوچی شاعری ءَ بوتا۔ شاید ہمے سبب بیتا، ہمے وجہ بیتا کہ آہاں منا بلوچی وانگ و زانگ ءِ نیمگ ءَ تیلانک داتا۔ جی، باز وشیں گپاں شما کنگا ات کہ شما شاعری، بزاں کہ لبزانک ءِ پڑا ساری ءَ وتی قدم ایر کتگاں، اے زانگ مئے واسطہ و مئے چاروکانی واسطہ المی انت، چیا کہ یک پڑے ءَ گوں سیادی داروکیں مردمے کہ گوشداروک ہما زبانے استن، آ الم ءَ زانگ لوٹاں آئی ءِ بابت ءَ۔ و گل محمد وفا ءِ تو ذکر کو، بے شک آئی ءِ نام توسیپ ءِ محتاج نہ، یک باز جوانیں شاعرے بوتگ۔ اللہ آئی ءِ ارواح ءَ وتی رحمتانی چیرا جاہ بداں۔ مرچاں گمنام انت وفا دلبرانی بازار ءَ۔ باز وشیں شاعرے ماشاءاللہ بوتگ۔ و ایشی چی ابید یک دگہ بلوچی یک گوشتنے، یک بتلے استیں کہ ماہ نندے ماہ باشد، دیگ نندے سیاہ باشد، یا ماہ نندے ماہ بئے، دیگ نندے سیاہ بئے۔ شما گوشے کہ اے ہماہانی اثر بوتا کہ شمے سرا یک جوانیں چیزے آورتگے و شما لبزانک ءِ پڑا شتگے۔ بہرحال یکے وتی حب و واہگ بی، دومی ہما تئی کہ کر و کشیں مردماں یا کہ تئی نزدیکیں مردماں، ہمانی اثر ہم تئی سرا یک اثرے دور دنت۔ آہانی پگر اگہ شر بی تو الما ہماہانی پگر ءِ گوما ہماہانی ہمسفر بئے۔ اگہ یکے پگر و تب دگہ وڑ بی یا کہ نگیگ و نوش بی، الما تو ہر وہد ءَ بچگ ءِ کوشست بکن، بلے بوت کن کہ ترا نہ کجام نہ کجام وڑیا یک نیگیٹو یک اثرے دور بدن۔ جی واجہ، گپ وا سک باز بوگاں، شمے دیوان باز وشیں۔ ما لوٹاں کہ یک شاعری شما مئے گوشداروکانی گوشانی ندر بکنے۔ من چہ بلاہیں شعر نبشتہ کنوکیں شاعراں چہ نہ آں، بلے یک کسانیں جہدے، امیت کناں کہ ترا دوست بی۔ شعر چو اے وڑ انت کہ مئے گوں تئی اے زند ءِ کسہ سکیں گرانیں کسہ یے۔ مئے گوں تئی اے زند ءِ کسہ سکیں گرانیں کسہ یے۔ کسہ ای آرگ نبی اے بے زبانیں کسہ یے۔ کسہ ای آرگ نبی اے بے زبانیں کسہ یے۔ و ارس نبشتہ کنت شپاں و آس وانیت بیگہاں۔ ارس نبشتہ کنت شپاں و آس وانیت بیگہاں۔ مکتبہ زیمیں دل ءِ مئے مہروانیں کسہ یے۔ مکتبہ زیمیں دل ءِ مئے مہروانیں کسہ یے۔ و ہو برے وہدے شپانی آگہیاں واب داں۔ ہو برے وہدے شپانی آگہیاں واب داں۔ ترانگاں لیلو گوشی مئے مہربانیں کسہ یے۔ ترانگاں لیلو گوشی مئے مہربانیں کسہ یے۔ و پتریں تئی کتابیں تئی قلم و سیاہیاں۔ پتریں تئی کتابیں تئی قلم و سیاہیاں۔ مہربان بو مرچی پما مارا بوانیں کسہ یے۔ مہربان بو مرچی پما مارا بوانیں کسہ یے۔ و کنت چو آیاتا تلاوت دل شپاں درداں وتی۔ کنت چو آیاتا تلاوت دل شپاں درداں وتی۔ ہو دل ءِ رہل ءِ سرا ایریں قرآنیں کسہ یے۔ ہو دل ءِ رہل ءِ سرا ایریں قرآنیں کسہ یے۔ و شعر ءِ گڈی بند انت کہ ما نمیرانیں فضل داں کوڑہیں استیں جہان۔ ما نمیرانیں فضل داں کوڑہیں استیں جہان، مہر ءِ نام ءَ مارا گونیں ماہکانیں کسہ یے۔ و مئے و تئی اے زند ءِ کسہ سکیں گرانیں کسہ یے، کسہ یے آرگ نہ بی اے بے زبانیں کسہ یے۔ باز وش، سک باز وش۔ مئے گوں تئی زند ءِ کسہ بے زبانیں کسہ یے، کسہ یے آرگ نہ بیت اے سکیں گرانیں کسہ یے۔ باز وشیں شاعری شما واجہ فضل حیات ءِ دلگوش کت۔ امیت کناں کہ شمارا دوست بوت و شما دل ءِ گوشاں گوں گوش داشت۔ شاعری مدام ہر وہدا کہ گوش دارگ بی، اگاں دل ءِ گوشاں گوں گوش دارگ بہ بی، گڑا سک باز شر و وش بی۔ جی واجہ، باز وش، شمئے پگر و ہیال سک باز وش انت۔ ما دیمے جستا پہ شما چو کنیں کہ شما وتی اولی شعر کدی نبشتہ کت؟ شاعری بزاں کہ اولی شما کجام سنا نبشتہ کت و شما کجام شاعر ءَ چہ گیش اثر زرتہ، شمئے آئیڈیل ما گوشت کت بکنیں یا شما کسے ءَ چہ در برتہ، آ کئے انت؟ 1987 یا کہ 88 ءَ، ہمے دوئیں سالانی درمیان ءَ بلوچی وانگ و زانگ بندات کتہ۔ بلے منا پکا یاد نہ انت کہ کجام سال انت۔ و شاعری پڑا من خاصیں استاد نے۔ ما اگہ کم و باز زاناں، گڑا منی وتی جند ءِ محنت بوتہ۔ و ما البتہ اے گوشاں کہ ہر ہما مردم کہ من چہ آئی ءَ چیزے جست کتہ و آئی ءَ منا پسہ داتہ، آ منی استاد انت و پہ من قابل احترام انت۔ و جہاں تک شاعری ءِ اثر زورگ ءِ یا کجام شاعر منا دوست باں، اے ترا من اے گوشاں کہ ہر ہما مردم کہ آ بلوچی نبشتہ کنت، بلوچی وانی، ما آئی ءَ دوست داراں و آ پہ من قابل احترام انت۔ و شاعرانی تہا بازیں شاعر ہستاں کہ آہانی شاعری منا وش بی، ما آہاں واناں، آہاں گوش داراں، چو کہ واجہ مبارک قاضی ایں، واجہ منیر مومن ایں، واجہ بشیر بیدار ایں، اسحاق خاموش ایں، منظور بسمل ایں، نثار یوسف ایں، خالق ارمان ایں و دگہ بازیں شاعر ہستاں کہ وش نبشتہ کناں و ما ہر وھد آہاں واناں و گوش داراں۔ واجہ، شمئے باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ کہ شما مئے واستہ، پہ مئے مراگش بولان ءِ گوشداروکانی واستہ و چاروکانی واستہ وہد کشیت، وتی گران بہائیں وہد دات۔ شمئے گوں دل ءِ جہلانکی ءَ یک برے منت ءَ گریں۔ اے گوشیں کہ شما روگ ءَ چہ پیسر یک باز وشیں شاعری مئے مراگش ءِ بہر جوڑ بکنے۔ و ایشی ءَ چہ رند، شاعری ءَ چہ رند گڈی کلوہ استیں، پیغام استیں پہ مئے گوشداروکاں، آئی ءَ بدیے۔ شمئے گوں دل ءِ جہلانکی ءَ منتوار۔ جی بالکل، شعرے واناں پہ تو انشاءاللہ۔ شعر چو اے وڑا انت کہ منی بچکندگ ءِ باپشت ہوناں۔ منی بچکندگ ءِ باپشت ہوناں، تہا چہ پرشتگاں بردست ہوناں۔ منی بچکندگ ءِ باپشت ہوناں، تہا چہ پرشتگاں بردست ہوناں۔ ما انچو جیڑتگ باتن ہیال ءَ، ما انچو جیڑتگ باتن ہیال ءَ، منی نوں جیڑگ ءُ مارشت ہوناں۔ منی نوں جیڑگ ءُ مارشت ہوناں، ءُ کجام دیما دمے مردم بساری۔ کجام دیما دمے مردم بساری، منی ڈیہ ءِ تمامیں دشت ہوناں۔ کجام دیما دمے مردم بساری، منی ڈیہ ءِ تمامیں دشت ہوناں۔ گوشئے کسہ گباراں گپتگاں مئے۔ گوشئے کسہ گباراں گپتگاں مئے، گوشئے لنٹانی شوکیں جست ہوناں۔ ءُ گڈی بند انت کہ پدا شہرا منی توپانے گوستا۔ پدا شہرا منی توفانے گوستا، پدا بان پرشتگ انت ءُ ہشت ہوناں۔ منی بچکندگ ءِ باپشت ہوناں، تہا چہ پرشتگاں بردست ہوناں۔ منتوار۔ تہا چہ پرشتگاں بردست ہون انت۔ واجہ فضل حیات ءَ منی ہیال گوشی وتی گڈی کلوہ گوں ہمے مراگش بولان ءِ گڈی شعر ءَ پہ شما شنگ ءُ تالان کو۔ واجہ فضل حیات، یک برے پدا شمئے منت ءَ گراں کہ شما وہد کشت پہ مراگش بولان کراچی ءَ۔ و عزت مندیں گوشداروکاں، گوں شما ہمے عرضا کنیں کہ مراگش بولان چوشکہ وتی گاماں جنان انت، دیما روان انت و ما آؤکیں وہدا جہد کنیں کہ مراگش بولان براہ راست لائیو چہ کراچی ءَ شنگ و تالان بہ بی و آئی یک کسانیں اسٹوڈیو بہ بی۔ و اے درگت ءَ شمارا گوشیں کہ شما مراگش بولان ءَ الم ءَ سبسکرائب بکنے، جہلا سہریں کہ سبسکرائب بٹن است، آئی ءَ بجنت۔ و ایشی چہ ابید ٹلو ءِ نشان استیں جہلا، آئی ءَ ہم گون بجنے گوں۔ وتی وتی کر و کشیں مردمانی ہیالداری ءَ بکنے، ہما مردمانی کہ آنی زند شمے گوما ہمگرنچاں۔ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، سفر سفر انت، اللہ ءِ باہوٹ ءَ۔